ئاچامغا ھازىر 6 ئاي بوپتۇ. ھېچقانداق خەۋىرى يوق. مەن مۇشۇ بالىنى قانچىلىك يىغلاپ بېقىۋاتقان بولسام، بىچارە ئاچام نېمە بولۇپ كەتتى؟ ئاچام ئۇ يەردە يىغلىدى، بوۋاق بۇ يەردە يىغلىدى. ئۇنىڭ قىساسى كىمگە بولدى؟ ئىشقىلىپ، بۇ دۇنيانىڭ ئىشلىرى شۇنچىلىك ئادالەتسىزلىككە تولغانمۇ؟ ئوغۇل بالىلىرىنى باقسۇن. مۇشۇ بايراق چىقىرىشتا تۈنۈگۈن ئاكامنىڭ قىزىنى باغرىمغا بېسىپ يىغلاپ كەتتىم، يېنىمغا كەپتىكەن. شۇنى شۇ ئانا بېقىۋاتىدۇ. ھەتتاكى مەن مۇشۇ قاراڭغۇ-ماراڭغۇدا قوپۇپ، بالىلارغا ئاش-تاماقنى ئېتىپ، مەكتەپكە ئاپىرىپ، مۇشۇ بوۋاقنىڭ تامىقىنى يېگۈزۈپ، كەينىگە كىيدۈرۈپ، دەپۇڭچەگە بېسىپ، بىللە مېڭىش توغرا كېلىدىكەن. شۇ يەردىن كېلىپ، ئۆي سايلانسىلاپ، يەنە تامىقى ئېتىپ، يەنە شۇنداق قوشۇمچە شۇ بالىلارنى كۆتۈرۈپ يۈرۈپ، باشقىلارنىڭ دېھقانچىلىق ئىشلىرىغا ياردەملىشىپ بېرىپ، تارتمىغان جاپايىم قالمىغان تۇرۇپ، شۇنچىلىك جەبىر-زۇلۇمنى تارتىپ تۇرۇپ، يۈرىكىم ئېغىر يارىلانغان تۇرۇپ، نېمىشقا؟ زادى نېمىشقا بۇنداق بولدى دەپ، پەقەت كاللامدىن ئۆتكۈزەلمىگەن يېرىم مۇشۇچۇ. ئۆزۈم بىلەن ئۆزۈم سۆھبەت تۇتىمەن. ئادىمىيلىك دېگەن نەدە؟ ئادىمىيلىك دېگەن زادى نەدە؟ مەن زادى ھەر قانداق ئىش بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر ماڭمايمەن. مۇشۇ بالىلار جەمئىيەتنىڭ كەلگۈسىنىڭ ئۈمىد غۇنچىلىرىغۇ. ئاتىسىمۇ بولمىسا، ئانىسىمۇ بولمىسا، قانداق غۇنچىلىرى بولىدۇ؟ جەمئىيەتنىڭ داشقىلى بولمامدۇ؟